こんばんは。私はルカです。無限的呼吸の実習生です。今日は2026年3月28日土曜日です。腕立てを始めましょう。1、2、3、4、5、6、7、8、9、10、11、12、13、14、15、16、17、18、19、20、21、22、23、24、25、26、27、28、29、30、31、32、33、34、35、36、37、38、39、40、41、42、43、44、45、46、47、48、49、50。من فتياتكم المؤمنات والله أعلم はい、終わりました。失礼します。والله